موسم وشیں۔ موسم حالت ہے۔ ہاں۔ چار بچکاں نشتگاں، ماشا کبابی دیمانے پسے۔ رو سلام دعائی کرے، نندے مارا دایان تو گو۔ تو ہر جاگہ چو روان ہے، وسر مردم گتے صبح تو موسم ترانی چی دان جاتا تر سردی درائے نگائے برے۔ برے، برے۔ ملک۔ سلام۔ کیا حال ہے؟ ڈاڈے وشے؟ اچھے دیمانے۔ ہاں۔ راوک پتہ بلوچ ہے بے۔ ہاں، بنے، بنے۔ چونے شما جوڑے، ڈاڈے؟ ٹھیک ہے۔ طبیعت وشے، برابر ہے۔ ہاں، چون اشتے شما دیوان کتا، ہاں؟ ہاں، چونے موسم کیچے؟ موسم ہمیش ککار آئی۔ آو نا؟ ہاں، شتگاں گواتے ورگا۔ ہاں، او واجہ پسند۔ ہاں۔ سنگت ہمیشہ تی نشتگتا۔ بازار مردم ہم نک بنے۔ تو آ ٹیم با دگہ گپے نہ جا۔ نی ادانی گپا ظاہر مکن۔ او موسم چون جمبری ہے؟ او، موسم وشیں۔ نمازا پیچا کرو کہ بورو ما پتہ گلا کنا۔ ہاں، ہاں، راست گوشے۔ ہاں۔ بلے تو ہما گپا پدا بجانگو تو منی کرا جا۔ دلپسند، دلپسند گپا دی بجان، گپ چی بوتا؟ اور جمبری گپے نا؟ نہ، گپ اور جمبری نا، تو دگہ گپے دلائیں۔ ہاں۔ جمبری اور ما شمارا شیپی گٹ ما کشم اجازت ہے، گڑا روے نا۔ برے، برے۔ ما روے اجازت ہے۔ ہاں۔ وتی رازیت خدایاں دیم ء وڑ گوشگا اے، ما بازار خطر است نہ۔ گڑا تو چیا گوشت پسے گونے؟